اڙي چري، جي مائٽن ۾ هلياسين ته ماري وجهندا، انهيء جي ڪري مان رخ ئي ٽيو کنيو آ. ست ڀرائي، پر. پر ڪي ڇڏ حمزا، ست ڀرائي توکي سورن ۾ ڪانه وجهندي، هل اڳيان ٿي. هلو اسان کي ڇا. اڙي کيمو ته صفا ڪو هونش وڃائي ويٺو آ. سچ ٿي چئين ادي. جڏهن کان نه تو ۽ کٻڙ فقير مون کي خواب ڏيکاريا آهن، مون کي ته رات جو ننڊ ئي ڪانه ٿي اچي. بلّه! ڪمال مون توهان کي هتي انهيء ڪري گهرايو آ، جو اڪبرڙو منهنجون کڏون پيو کوٽي، کڏون! ڇو ته مون دلدار کي ته گهمائي ڇڏيو. هاڻ هن اڪبر جو وارو آ. پر جيڪڏهن توهان دعا جي قاتلن کي سزا نه ڏني ته موت کان پوء توهان دعا کي ڪهڙو منهن ڏيکاريندؤ؟ پاسو ته ٿورو ڏيو ته صحيح ٿي ويهان مايون، سوڙ کڻي ڪئي اٿو. اڙي هيڏي لڳڙي، هي ڳنڍ ۾ ڇا آهي؟ ڪجهه ڪونهي، ڪجهه ڪونهي. ڪراڙي جا فوٽون جا لڪائين ٿو. اچ پو، لپا ٿڻو. مار کان پوء اچڻ سان ئي دانڌا دانڌا ڪيون آئين ها ته مان نه تو لٿي آن ڇا؟ مائي، ڪيڏي ته داداگيري ٿن، مار پئي توکي، مون کي ڇو مار پئي؟ پٺاڻ وانگر ٻار کنيو اٿئي ڇا؟ ٻاٽ ٿورو ئي ته ٻاٽ هوندو، واٽ ته گذارو ئي ٿئي، چپ ڪرو. منهنجي عزت ٿي ڪاٿي آهي جو هاڻي ڪرندي؟ مان توکي وڃڻ ڪانه ڏيندس. ها ها تون ڪير ٿيندي آهين مون کي روڪڻ واري؟ ها تون ڪير ٿيندي آهين مون کي روڪڻ واري؟ تنهنجي ايتري مجال جو منهنجي ماء مٿان هٿ ٿي کڻين. اڄ مان توکي زنده ڪونه ڇڏيندس. رستم! رستم منهنجي ڳالهه ٻڌ! منهنجي ڳالهه ٻڌ! هي منهنجو مڙس نه پر قهاري آ قهاري. هاڻي هن گهر ۾ مان هڪڙو منٽ به نه رهندس. ادا شير خان، ڪو بندوبست ٿيو؟ نه مور، ڪو به بندوبست نه ٿي سگهيو. اسان کي اڃا ٻه ڏينهن هتي رهڻو پوندو. هن وقت هر اک اسان جو پيڇو ڪندي هوندي. هتي رهڻ خطري کان خالي ناهي. جيڪڏهن رئيس جي ماڻهن ڳولي ورتو ته انهن کي منهن ڏئي وٺنداسين. جيڪڏهن هو هتي آيا نه ته بارود جي باهه ٻاري ڇڏيندا هتي. ڪاٺيون اسان جي هٿن ۾ به ناهن. جيڪڏهن هو آيا ته زنده واپس ڪونه ويندا. هو ڇا ايندا جبل؟ اسان کي هاڻي انهن وٽ وڃڻو پوندو. اسان کي. صرف چاچا ۽ چاچيء جي رهڻ جي بندوبست ٿي وڃي. منهنجا ڀاء، مان توکي ڪيئن سمجهايان ته هتي تنهنجو رهڻ خطري کان خالي ڪونهي. مڃون ٿا ته توهان جو شڪ صحيح نڪري ٿو. ساگر جي قتل ۾ رئيس جو هٿ آهي. پر تون رئيس کي ڇا ڪري سگهندين؟ بندوق سان نه، پر قانون ۾ رئيس کي ضرور ڦاسائيندس. هاٿي آهي بهاول خان. مست هاٿي. ان سان ٽڪر کائڻ معنيٰ ته پنهنجي موت کي دعوت ڏيڻ. وليداد وارا پاڻ کي ٺاهوڪو سمجهندا آهن، پر انهن کي به بهاول خان گوڏن ڀر جهڪائي ڇڏيو. بهاول خان قانون کي پنهنجي مٺ ۾ رکي ٿو. منهنجا ڀاء، تون بهاول خان جو ڪجهه به نه بگاڙي سگهندين. ها سارنگ، سئوٽ صحيح پيو چوي. توهان واپس وڃو، انهي ۾ ئي توهان جي ڀلائي آهي. ادا جي قاتلن کي ظاهر ڪرڻ کان سواء مان واپس ڪونه ويندس. جيڪڏهن توهان ٻنهي کي منهنجي مدد ناهي ڪرڻي ته توهان ڳالهه ڪيو. ته پوء ٻڌاء، اسان کي ڇا ڪرڻو پوندو؟ رئيس جي ڪنهن وفادار سان مان ملڻ ٿو چاهيان. ته ڇا ان کي تون خريد ڪندين؟ جي. اڪبر سان ملڻو پوندو. اڪبر بهاول خان جو سچو ساٿي آهي. اڪبر ڪڏهن به پنهنجون وفاداريون ڪونه وڪڻندو. سئوٽ، پئسي ۾ وڏو پانور آهي. ته پوء اڪبر ڪهڙي ڳالهه آهي؟ بس ان جو ملهه رڳو صحيح لڳڻ گهرجي. ان جي سوچ کان وڌيڪ اڪبر کي پئسا ملندا. ٺيڪ آ سارنگ، اسان ڪوشش ڪيون ٿا. جيترو به جلدي ٿي سگهيو اڪبر کي توسان ملايون ٿا. مائي، ڏي خبر، ڪٿائون ڇڙيا آهيو؟ نالو ڇا اٿو؟ ڪير آهيو؟ مائي، تون ته ڪا وڏي تڪڙي آهين، اڃا گهر ۾ مس پير رکيو اٿئون، پگهر ئي اسان جو ناهي سڪو ته هلين ئي اسان جا حال احوال پڇڻ. جيڪڏهن ڇوڪرا گهر ۾ آيا ته مان هنن کي ڪيئن سمجهائيندس؟ اڃا هڪڙا گهر مان ويا ئي ناهن، وري ٻين کي وٺي آئي آهيان. جي نه تون هن گهر جي وڏڙي آهين ته پهرين اسان جي کاڌي پيتي جو بندوبست ڪر. ڪيئن چوندس ڇوڪرن کي ته هي زبردستي مون کي چنبڙي پيا آهن. ڇوڪرا هنن کي ته ڪجهه چون نه چون پر منهنجو اڄ خير ناهي. صبح کان وٺي ڪجهه ناهي کاڌو، نيراني گهران نڪتا آهيون. اها پنهنجي تقرير پاڻ وٽ رک. اها سلائي مون کي نه سيکار. اها سلائي منهنجو مڙس ڪندو آهي، حمزه. جيئو ست ڀرائي، جيئو. ڏي مائيء کي منهن. ها ها، ڪا ڳالهه ئي ڪانهي، هيء مائي ته ڇا، مان ٽريڪٽر جا ٽرالر جا آواز ئي بند ڪري ڇڏيا، هي ته ڪا ڳالهه ئي ڪانهي، آهي مائي آ جنريٽر آ، يڪو ٿي ڳالهاء، بيهه ته ڏسان ٿو هن کي. بس هاڻي بس، اهي ابتا ٽوپا منهنجي آڏو نه ڏي ته سلائي ڪري اهي چپن سبي ڇڏيانء. هل ري، هت گرانٺ کان وڏو ٿي وات پٽي، وات وري حمزو بند ڪريس. مان چوانء ٿي بس ڪر، بس ڪر ته. ڏسين ڇا ٿي، ها؟ هليا ٻار، هليا ٻار مون کي. وڏو ڪو نڀاڳو. ڇڏ ڀاڳن ڀري ڇڏ، ويچارا مهمان آهن، اڄوڪي رات رهي صبح جو هليا ويندا. ڇو پئي پاڻ کي اجائي تڪليف ڏين؟ هي سڀاڻي نه نڪتا نه مان ويٺو آهيان، ڏسجانء. ڏسجانء اهي 5 رپيا گهٽ ڪم کي پٽ، ائين پٽيندوسانء جو ويهي ڏسجانء. نه ته سڀ گڏجي هنن کي نچائينداسين ننهن تي، ڇو ته مان به نماڻي آهيان نماڻي. حمزه، هي نچڻ ڪڏڻ جي ڳالهه ٿا ڪن، لڳي ٿو ته هي مڱڻهار فقير اٿئي. وڏي ڪا ڏائڻ رن آهي. جي هي هتي رهيا ته اسان جا پير پٽائبا. مون کي قسم آ ماسات مٺل جي خون جو، جيڪڏهن خبر پڪي آندي اٿئي ته انهن مان ڪير به زنده واپس ڪونه موٽندو. قيامت بڻجي هلي شير خان وارن جي مٿان ڪڙڪنداسين. ادا، هن وقت شير خان پويان پهريائين باهه ٻريل آهي. مون کي نٿو لڳي ته هو هن وقت هڪ ڏينهن کان وڌيڪ ڪنهن هڪ جاء تي رهندا. هو ٺڪاڻي جي تلاش ۾ آهن، پر محفوظ جڳهه ملڻ کان پهريان هو پنهنجو ٺڪاڻو تبديل ڪونه ڪندا. بيوقوف آهين ماسات، بيوقوف آهين. نانگ جو ڏنگيل نوڙيء کان به ڊڄندو آهي ۽ هن وقت شير خان پويان بهاول خان جهڙو ازدها آهي، پوء هو هڪ جاء تي ڪيئن رهندا؟ ها ماسات، مولا داد صحيح ٿو چئي. هن وقت شير خان وارن جو ڏينهن هڪ هنڌ ته رات ٻئي هنڌ گذرندي هوندي. مون مهيني جي محنت کان پوء وڃي شير خان کي ڳولي لڌو آهي. ايتري ته خبر پئجي وئي آهي ته هو ڪهڙي طرف رهن پيا. سڀاڻي هلنداسين. پورو تر ڳولي ڏسنداسين. جيڪڏهن رک چڙهي ويا نه ته ڇا هو اسان کان زنده نڪري ويندا؟ مون کي ادا جو پلاند ڪرڻو آهي ماسات پلاند. جيسين تائين پلاند ڪونه ڪندس نه تيسين تائين ان دل کي سڪون ڪونه ملندو. اسان توسان گڏ آهيون ماسات. شير خان وارن جو پيڇو دوزخ تائين ڪنداسين ۽ ايترو آساني سان انهن کي نڪرڻ ڪونه ڏينداسين. تمام جلد شير خان جو لاش تنهنجي قدمن ۾ هوندو. ماسات مون انهن کي هتي ئي ڏٺو هو، هن جوء ۾، هتي ئي هئا. ماسات مون توکي پهريان ئي چيو هو ته شير خان وارن پويان دوزخ جي باهه ٻريل آهي، هڪ جاء تي هو ڪڏهن به ڪونه ويهندا. سڄو تر روليا آهيون. انهن جو ڪو به ڏس پتو ناهي. ماسات، جيڪڏهن توسان گڏجي نه اچون ها ته تون ڏک ڪرين ها ۽ چوين ها ته ولي داد وارا ڪنڌ ڪڍرائي ويا. ماسات، اهڙي ڳالهه ناهي، پر مون شير خان وارن کي هتي ڏٺو ته منهنجو رت ٽهڪي پيو. بيهڻ ئي نه آيو. سوچيم ته هٿيڪا آهن، ادا جو پلاند ڪيون. هن وقت توکان وڌيڪ اسان جي اندر ۾ باهه ڀڙڪي پئي. پر هن وقت شير خان وارن جي پويان رلڻ فضول آهي. هڪ ته رخ ۾ ڪونه چڙهندا، جيڪڏهن چڙهيا نه ته مار ۾ ڪونه ايندا. انهيء ڪري جو شير خان هاڻي گدڙ کان وڌيڪ چالاڪ ٿي چڪو آهي. تون هاڻي ائين ڪر جو واپس نڪري وڃ. پويان ڪاڪا پريشان هوندو. هن وقت ريس جا ماڻهو شير خان جي پويون آهن. انهن کان بچي ڪونه نڪرندو. جيڪڏهن بچي ويو ته ان کي اسان گهوٽي رکنداسين. تون دلجاء ڪر. ماسات مٺل جي قاتل کي بخش ڪونه ڪنداسين. امان کي هن حال ۾ پهچائڻ وارو صرف تون آهين شير خان، تون! مور، مون پنهنجو پلاند ڪيو آ. مون کي خبر ڪونه هئي ته بهاول خان اهڙي ڪريل حرڪت ڪندو. بهاول خان اهڙي ڪريل حرڪت نه ڪري ها شير خان، جيڪڏهن تون ڪريل حرڪت نه ڪرين ها ته. تون چوڻ ڇا ٿو چاهين؟ ها؟ ڇا ٿو چوڻ چاهين؟ سڌي ڳالهه آهي شير خان، جڏهن تو چيو ته اوطاق تي حملو ڪرڻو آهي ته وچ مان تون ڇو نڪري وئين؟ تون بهاول خان جي ڌيء کي ماري آئين. جيڪڏهن تون بهاول خان جي ڌيء کي نه مارين ها ته بهاول خان اسان جي عزت ۾ هٿ ئي نه وجهي ها. ان ڪريل حرڪت ڪرڻ ۾ پهرين پهر تو ڪئي آ شير خان، تو! هوش ڪر! ڇا ٿيو آ تان؟ تو وچ تو ٿي پري ٿي ته مان هن کي اڄ مزو ڪرڻ ٿا ته زندگي ڀر ياد ڪري. جبل! مور پنهنجو هوش وڃائي ويٺو آ، هوش. توهان ٻئي والا ٿي چڪا آهيو. مصيبت کي منهن ڏيڻ سکو. ٿوري ٿوري ڳالهه تي توهان جون بندوقون هڪ ٻئي تي ٿينديون وڃن. جيڪو ڪجهه امان سان ٿي گذريو آهي، اها ٿوري ڳالهه آهي. شير خان! جيڪو ڪجهه ٿيو، ان کي درگذر ڪيو. هاڻي اسان کي ڇا ڪرڻو آهي، ان لاء هڪ ٿي صلاح ڪيو. پوء اسان پنهنجي مقصد ۾ ڪامياب ٿينداسين. جڏهن تون هن گهر مان هتي اچي پهتي آهين ته واپس وڃڻ جي ڪهڙي ضرورت آهي؟ ڀاڄائي، اڳئين چڪر به هتي پهتي هيس نه اچي، پوء ڇا ٿيو؟ هاڻي هو ڇوڪرا به ايترا ٺاهوڪا ناهن جو روز روز اچي گهر ۾ گهڙن. هو اڃا به هوش ۾ ناهن. جيڪڏهن مان هتي ويٺس نه ته هو اڃا هوش وڃائي ويهندا ۽ مان نٿي چاهيان ته منهنجي ڪري منهنجي ڀائرن کي ڪو نقصان پڄي. هن وقت تنهنجا ڀائر ۽ هو ڇورا هڪ ٻئي تي بندوقيون کنيو ٿا وتن. جيڪو به جنهن جي رخ چڙهندو، هڻي بندوقون پورو ڪري ڇڏيندا. ڪير به ڪنهن کي معاف ڪونه ڪندو، پوء تون هتي ويهين يا هتي. اها مون کي خبر آهي، پر جيڪڏهن پنهنجي گهر ۾ رهندس نه ته منهنجي مٿان ڏوهه نه ايندو. جيڪڏهن هتي رهيس نه، خدا نه ڪري ڪجهه ٿي پيو نه ته سڄو ڳوٺ منهنجي مٿان آڱريون کڻندو ۽ سڄو ڳوٺ ائين ئي چوندو ته هن نڀاڳي رن مڙس ڪورائي ڇڏيا. تنهنجي مرضي آهي، مان تو مٿان زور نٿي ڀريان. ها جيڪڏهن اتي هوندينء نه، مون کي ڇا آهي، روز روز پئي پادر کائيندينء. ڀاڄائي، جيڪڏهن رستم مون کي ماريندو نه ته مان به ماٺ نه ڪندس. مان به هن جي ماء جو جيئڻ حرام ڪري ڇڏيندس. جيڪڏهن قرب ڏنائون نه ته آئون به قرب ڏينديسان، نه ته جهڙو ڪندا تهڙو ئي ڀريندا. ٺيڪ آهي ته پوء وڃي ٻار مائي ڀاڳن لاء باهه. منهنجي دعا توسان گڏ آهي ته الله ڪندو انهن جو گهر سڄو برباد ٿي ويندو. چڱو ڀاڄي مان هلان ٿي. اڃا رئيس وارا پاڻ ئي پريشان آهن ته هن جي نياڻي کي شير خان ماريو آهي يا ڪنهن ٻئي. سومر، رئيس وارا منجهيل آهن يا تون اسان کي ٿو منجهائڻ چاهين؟ جڏهن توهان کي اسان جي زبان مٿان اعتبار ناهي ته پوء اسان سان ملڻ ۾ توهان کي ڪو فائدو نه ملندو. جيڪڏهن توهان جي سوچ کان وڌيڪ توهان کي پئسا ملن ته پوء ڇا توهان رئيس سان غداري ڪندؤ؟ رئيس سان غداريء جو انجام موت آهي. ۽ بغير پئسن جي زندگي عذاب آهي. هڪ داء آهي سومر، باقي زندگي عيش سان گذاريو. گهڻا پئسا ملندا؟ صحبت، تون مرندين. مان مئس ته ڪو فرق نه پوندو، مون کي پئسا گهرجن. تو سڄي زندگي ۾ به ايترا پئسا نه ڏٺا هوندا، جيترا توکي هن مهل ملندا. ٻڌاء ڇا ڪرڻو پوندو؟ اهو ته بيانو ڏيڻ کان پوء توکي سڀ ڪم سمجهايو ويندو. پر مان اهو ڪم ٿيڻ نه ڏيندس. تون جڏهن زنده بچين، تڏهن نه. ربو، تون اهو ڇا ٿو چوين؟ ربو صحيح ٿو چوي. جيڪڏهن هي بچيو نه ته اسان ڪونه بچنداسين. توهان منهنجي وار جو به نالو نه ٿا وٺي سگهو. صحبت، توکي پئسا گهرجن؟ سومر، مون کي معاف ڪري ڇڏجان. مون کي زندگي پنهنجي مزي سان گذارڻي آهي. پٽ! ٿي ويو رب جي راهه ۾ روانو. ڪنهن ماريو آ سومر کي؟ ٻڌايو ڪنهن ماريو آ سومر کي؟ سرڪار ڪا به خبر نه ٿي پوي. سرڪار ڪٿي اهو ڪم جانوء جو ته ناهي؟ سرڪار سومر سان جانوء جي ڪهڙي دشمني؟ جانوء کان وڌيڪ هتي ٻيو ڪو به ماڻهو خطرناڪ ڪونهي. جانو سهي جي کل آهي. جانوء ۾ ڪهڙو دم جو توهان سان ٿو ٽڪر کائي. پر جانوء کي توهان ئي ڇوٽ ڏني آهي. اهو ته مان به سمجهان پيو ته منهنجي ڍر جانوء کي سر تي چاڙهي رکيو آهي. صرف هڪ دفعو مون کي پڪو ثبوت هٿ اچي وڃي، جانوء کي سڄي عمر لاء سبق سيکاري ڇڏيندس. توهان ٻه منٽ ٻاهر هلو. سرڪار، جانوء جي همراهن کي مون پاڻ سان ملائي ڇڏيو آهي. هاڻي جيڪو حڪم هجي. اڄ رات ئي جانوء کي ٻڌي کڻي وڃوس. اهڙي جاء تي وڃي پڄايوس، جتي ڪو پکي به پر نه هڻي سگهي. ۽ اوستائين جانوء جي مٿان ظلم ڪندو رهه، جيستائين هو پنهنجا گناهه پاڻ نه مڃي. جي سرڪار. ۽ ها، جاچ ڪر ته سومر جي خون ۾ ڪنهن ڪنهن جا هٿ آهن. جهڙي نموني سومر کي ماريو ويو آهي، مون کي نٿو لڳي ته اهو ڪم ولي داد وارن جو آهي. جاچ ڪيون پيا سرڪار، جيئن ئي ڪو پڪو ثبوت هٿ آيو نه، ان کي بخش ڪونه ڪنداسين. مائي، مان جيئن ئي هتي آئي آهيان، تون رڳو پريشان آهين. مان ڪير آهيان، منهنجو نالو ڇا آهي، مان ڪٿان آئي آهيان؟ پريشان ته مان آهيان. ڇوڪرا جيئن گهر پهتا نه، الائي ڪهڙو حشر ڪندا. ڇوڪرن کي ته مان منهن ڏئي وٺنديس، پهرين هن بلا کي ته منهن ڏيان. مائي، پوء کڻي ڦاٽ، ڪٿان جي بلا آهي؟ وائي، بلا ناهي، ست ڀرائي آ، ست ڀرائي. تنهنجي لاء ست ڀرائي آ، اسان جي لاء مصيبت آ، مصيبت. ائين سمجهه ته. بس هاڻي بس، مون کي به ڳالهائڻ ڏيندؤ يا رڳو توهين پيا وات هڻندؤ؟ پوء ٻڌاء نه مائي ته ڪٿئون جي مصيبت آهين؟ منهنجو نالو ست ڀرائي آهي، خبر اٿو ڇو؟ ڇو؟ ٻڌاء ڇا جي ڪري؟ انهيء ڪري جو مان ستن ڀائرن کان پوء ڄائي هيس. ته منهنجي ابي منهنجو نالو ست ڀرائي رکيو. سڀن جي سڪي لڌي ۽ ڏاڍي دادلي هيس. ها، اهو ته ڏسڻ ۾ اچي پيو ته تون ڪيتري دادلي آهين. منهنجي ڀائرن جا نالا هيا، الله ڏنو، الله بچايو، الله ورايو، الله وڌايو، الله رکيو، الله ملايو ۽ الله وسايو. سبحان الله! واه واه! واه واه! وري منهنجي ڀائرن پنهنجن نالن سان منهنجا نالا رکيا. الله ورائي، الله رکي، الله ڏني، الله لڌي، الله وسائي، الله ملائي. مون سان ته ناهي ملي، الائي ڪنهن سان ملائي. اڙي ماء ڪجهه عقل ڪر، ڳالهاء اهڙو، اهو ڳالهائڻ مون کي به اچي ٿو. تنهنجي ڇا ڳالهه ڪجي، جيئن ئي پهتي آن آئي آن ته اهو وات پئي ٿي هڻي. ڪو بند ٿيو اٿئي وات؟ اڙي حمزه هن جو هل ته بند ڪر. تون اهو ڀلي پڪڙ، اڄ مائي منهنجي هٿان مري وئي. جو منهنجي ماء سان ائين هٿ ٽڪايو اٿئي ته مڇون پٽي ائين دوبلو بڻائي ڇڏيوسانء. خبردار! اڙي منهنجي ڀاڳن ڀري به اڪيلي نه آهي، هٽ مٿو نه چٽ ته ڏند نه ڀڃي وجهانء. اڙي ڙي، چوندا آهن ته مت ته 12، مان سمجهان ٿو، پر حمزو خان اڪيلو تنهنجي لاء ڪافي آ، مري ويو پٽ. تون بند ڪر ماسي، اهڙو مان بابو سلهاڻ سان جن کي حد ئي ڪانهي ڪا. اڙي تون منهنجو پيء سلهي؟ ها مان پنهنجي پراڻي سهولت آهيان. اٿ اٿ گري آ بچي ويو بچي ويو غريب جا ٻار بچي ويو.